قل هل من شركائكم من يبدأ الخلق ثم يعيده قل الله يبدأ الخلق ثم يعيده فأنى تؤفكون۔ بگوش کہ آیا شمئے جوڑ کتگیں شریدارانی تہا اے پیمیں ہست کہ پیسرا جوڑ بکننت، پدا مرگا رند دومی برا زندگ بکننت؟ بگوش آ اللہ انت کہ اولی برا پیداک کنت، پدا مرگا رند دومی برا زندگ کنت۔ بگوش نی شما کجا پر ترینگ بئے؟ مشرکانی شرک و گمراہی ءِ پدر کنگ ءِ ہاترا چہ آیاں جست بیئگا ایں کہ بگوش ات، گوں ہمایاں کہ شما اللہ پاک ءِ شریدار جوڑ کن ات، آیا ہمایاں اے کائنات اولی برا جوڑ کتگ یا ہما دومی برا اشیا جوڑ کننت؟ وہدے کہ اشی جواب نا ایں، بلکیں اللہ پاک ءَ اے کائنات اولی برا جوڑ کتگ و دومی برا قیامت روچا درستانی زندگ کنوک ہوں ہما وتیں، گڑا پرچیا شما چہ اللہ ءَ غافل و بے خبر ئے و ہمایانی بندگی ءَ کن ات کہ آ نپا و نکس ءِ مالک نہ انت؟